احسان صاحب سڀاڻي مير شاهنواز خان کي ڪورٽ پيش ڪري چالان ڪري ۽ جيل حوالي ڪيوس ۽ ان جي رمانڊ وٺڻ جي ڪا به ضرورت ناهي. مون به اهو سوچيو آهي سر ته چالان ڪري لاڪب حوالي ڪيونس. بابا اسان جي ۽ رهزن وارن جي وچ ۾ ٺاهه ڪرڻ هڪ اڻ ڏٺو خواب هيو پر هاڻي ڏسجانء هاڻي ڏسجانء ته اهو منصور خان ڪيئن ٿو اسان جي وچ ۾ ٺاهه ڪرائي. منهنجي به دل چوندي آهي ته مان پنهنجي مائٽن ڏي وڃان، انهن سان ڏک سور سليان، پر حالات اهڙا ناهن جو مان ان طرف وڃان. ادا، توهان مردن جي دشمنيء ۾ جيڪو اسان عورتن جي مٿان گذرندو آهي، ان جو توهان اندازو ئي نٿا آڻي سگهو. حيدر، تون وڃي اتي فيصلي جي تياري ڪر. مان سئوٽ ڪڪر ڏي نياپو ڪيو آ. اسان نڪرون ٿا. تنهنجو به ڏوهه ناهي. دل ته منهنجي به چوندي آ ڪه مان وڃي شهر ۾ رهان. پر اسان جا حالات اسان کي اجازت نٿا ڏين. ڏي خبر ڇوري، جاڳندل شادي جا خواب پئي ڏسين ڇا؟ دعا ٿي گهران ته هي مسئلو حل ٿي وڃي ته سوڍل سان منهنجي جلدي شادي ٿي وڃي. سوپ سيريل دولاب هاڻي تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.